جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار ءِ بھنگر کالونی ءَ دگہ یک ڈکیتی ءِ وارداتے بوتگ۔ گوشگ بیت کہ دزاں زالبولیں ڈاکٹر ءِ لوگ ءَ دور کتگ ءُ 20 لکھ کلدار نقد ءُ سعودی کرنسی ءِ ہمراہی ءَ لہتے تلاہ ہم دزی کتگ ءُ تتکگ انت۔ ہمے زالبولیں ڈاکٹر ءِ گوشگ انت کہ اے وہد ءَ من گس ءَ موجود نہ بوتگاں، بلے منی مزن عمریں مات ءُ دگہ یک پیریں گس ءِ کاروالہے ہمدا بوتگاں کہ ہمے دزاں گس ءَ اتکگ ءُ اشاناں بندیگ کتگ ءُ لوٹماری کتگ۔ ہمائی سبب ءَ 20 لکھ کلدار زر، 20,000 سعودی کرنسی، 20 تولہ تلاہ ءِ ہمراہی ءَ دگہ لہتے جاگہانی کاغذات ءُ لائسن والا سلاہ ہم دزی کتگ ءُ تتکگ انت۔ گیش پولیس ءِ گوشگ انت کہ اے ہال ءِ سر بوگ ءَ پد ما ہمے جاہ ءَ سر بوتگیں ءُ گیشیں کاروائی ءِ ہاترا ہمے دزانی فنگر پرنٹ ءُ دگہ لہتے نشانات زرتگ انت ءُ گیشیں کاروائی ءِ واستہ روان داتگ انت۔ امیت کنیں کہ زوت اے دزانی پجار کنگ بیت۔ وش نیوز، جعفر آباد۔